Câte ce iat maji masmaz în temă e în zană necah cărit. Și n-ați varia? Aș și mașala e păr intezamia tebe. E păr ce sunt aziz rofaca tebe. E mă zană necah cărit. Bazaer ce metii bas. Buciu zahir să-i hăcum băga. Or yeman wun nikah karnai chu Allah taala sujan timan turut khareeda yeman kore yeman sanen hamsheran wun nikah karnai Allah taala sujan timan ti deendar khareedar timan kore malan salrai ni pareshini ti kya yeman kore malan chi zabardast boj asa yeman kore malan chi zabardast fikr asa ki san kor ti gas abadi gas san kor ti gas timis ladka se sadi gasin yus ladka deen deendar as deenas mazan kafi zyada gehrat ilm thawan wol as ye chwar ya nikah karn bol wan cha ta sukoon nikhan mazan kinana sadaqat banjo shabash ashi sari wukan masjid sharif sukoon cha diyo jawab kari wa inshaallah na che aksar matlab ye moli sabas yore tama man nas toy kariu ankar te kya buso ta emoji wana toy kariu ankar ye chu rab farmao nikhas mazan jo sukoon agar toy bolu nikhas mazan na chun sukooni tel chu quran as inkar تل چ قرانی مجید چ ایت انکار گسان یل ربن فرمو و من آیاته ان خلق لكم من انفسكم ازواجا لتسكنوا الیها تاکہ طلب گرواجن سکون یا رسول اللہ اور سکون اس واقعی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسلامک ہسٹری اگر تو وچھو ابراہیم اسماعیل یوسف یعقوب عیسی موسی علیہم الصلاۃ والسلام جم چ پیغمبر آئے تمو کر نکاح اور یم دے صحابہ کرام آئی تمو کر نکاح ابو بکر صدیق سے محبت اچ مثال چھین عمر فاروق سے محبت اچ مثال چھین ابراہیم سے محبت اچ مثال چھین یوسف علیہ السلام سے محبت اچ مثال چھین یعقوب علیہ السلام سے محبت اچ مثال چھین حضرت علی سے مثال چھین رضی اللہ عنہم اجمعین وعلیہم الصلاۃ والسلام مگر خانی چ شریعت اس مزن دون بوتن محبت کو تذکر یل گسان چ تچ برو کنیوان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے سونی موج حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہ اس کرو رب سکون دعا اللہ تعالی کرین یمن دون بسن تی یتھے محبت آدا کیوت محبت او سیمن دون بسن کیوت سکون او سیمن دون بسن کیوت قرار او سیمن دون بسن حضرت عائشہ چ گرواجن پرت وقت سو خوشی ہوندے اظہار کرا پیغمبر کریم نے صلی اللہ علیہ وسلم دعا اس کرا کہ عرش مجید کے رحمان مت سوز دا اولاد مگر یہ اللہ تعالی مقرر کرمتا ہے تا چن بدلاواں حضرت عائشہ چو اخرس بڑن خوشی و اظہار کرا دبن حضرت خدیجہ زائے اولاد پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم سوز خوش قسمت حضرت خدیجہ زائے اولاد اور یلی ون حضرت عائشہ گرواج نے اس تم تے کرے او تمنا میرے خیال سے ہر ایک ماں یہی تمنا کرتی ہے کہ مت کو صاف اولاد یمن اولاد اللہ تعالی کرن تمن اولاد صالح عطا اللہ تعالی کرن تمن نیک اولاد عطا یمن اولاد دتی مت چھ اللہ تعالی بنائے رکھ فرما بردار حضرت عائشہ چھ اخری وقت اس پرن کھوج گسان یتی پیغمبر کریم علیہ الصلوۃ والسلام اس رخصتی ہند وقت واسان اور ان ساتن چھ اشارہ کران دبن میں ان تو مسواک بکر ہا مسواک اور حضرت عائشہ فرماون دبن امی وقت تی کور میں پٹھن اللہ تعالی ان رحم کہ میون لعاب یعنی میں نے جے ہس تری تو پیغمبر کریم سن دہانی مبارک اس تری رلو اخرس پڑن محمد اخرس پڑن رلو یہ حضرت اللہ جل کت پٹ جتی مسواک ان یہ مسواک چھ امس پنس دہانس مزن پنیو دندو سوی چپی دیوان حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہ یہی مسواک چھ یہ دہانی مبارک اس مزن نیوان اور تی چھ پنن دندانی مبارکن کرن مسواک مگر یہی عائشہ چھ کرن بیان رضی اللہ عنہ دبا اس دون بوتن انتہائی زیادہ سکون یو تو اس مس خاندار ڈیفنس کران یو تو اس مس خاندار کیئر کران یو تو اس مس خاندار واتان پرت وقت اس خوشی ہوندے سا میں کرو تر خطبہ جمعہ اس مزن تے بیان حضرت ابوبکر صدیق آئے یا رضی اللہ تعالی عنہ ابوبکر صدیقن فرمو میں جی واس اندر اس خطر اجازت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل تے کہ چلس گارس مزن اتون آسی گڑ گس مانگن اجازت سچائے ہیرا بابا استن یا زام تری سوور گسن استن گڑ گس دستک دیو ایم پتن گس سلام کرت اندر آو جواب سے یہ کہا جائے کہ آ جاؤ داخل ہو جاؤ تل گس اندر آو یل تے اجازت دینی تل چ بہتر تا افضل تری لٹن یوتی تے سلام کرت پتہ جی نیرا تو پھر واپس چلے جاؤ یہ چھ اسلام اس مدن ادب اجازت ہے نو
یوتھے ابو بکر صدیق نبر کنی اس ایمس بوزمس پنی کوریس آواز بلند یوس پنس خاندار ستن کرام بڑے بہم کا تے کیا یہ دون بزن معاملہ آسان دون ب زبچ مز تاتان چے من ستم سردان دے اور یہ سانی کشیر مزن تے عام یہ سی دون بزن لڑائی چھنا آسان کم ساتن دون گھنٹن اک کس کن وچنی دون گھنٹن اک کس ستن کتھے کرن ات مزن چھو محبت تے چھپتا آسان اتمازن چھ محبت تہ چھپتا مگر اگر دون بزن پان ون معمولی کتن پڑن تکرار گو اتمازن گژھ پیٹرول تراونچ کوشش کرن ہاں ہش گژھ کرن پرہیز ہیر باب گژھ کرن پرہیز باز دون بچن ہن نکاح چھ ٹٹان موش تہ ہش تم چھ سو پیٹرول کتر تراوان پچھ نچو دپان یہ چھ نی مے کر کور چھ دپان یہ لڑکہ چھ نی مے قابل نہ چین دون مے اکھ کس قابل آسا کیا وجہ چھ کہ یمن دون بوتن چھ پان وین تفریق گسا یمن دون بوتن چھ پان وین جدائی گسا اور یم ساتن تکرار گو پیغمبر کریم علیہ الصلوۃ والسلام حضرت عائشہ رضی اللہ عنہا یوس بڑے پہم کات کرا پیغمبر کریم علیہ الصلوۃ والسلام جی صاحب حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی ابوبکر صدیق کرہا پنی کور تربیت حضرت عائشہ گئی تیمس کور رضی اللہ تعالی عنہا یم ساتن اندر سای ابو بکر صدیق رضی اللہ عنہ کہ ام تل پنن ات تھوت ام موجود کہ یمن ہم پنی کوری کی چپزین خاندار ستن یت پڑن کرن کا پای پایزن خاندار ستن یت پڑن کات کرن کی پای پایزن خاندار ستن یوتا بڑی کلام کرن کی اور یہ ہو چ خاندار نہ ہند ادب سو گست خاندار ستن بڑی کات کرن مگر بعض اوقات مزو چ دون برتن لڑائی آسان ہاں وارو سود رود دون بنیوس ات تھو تلونی ابو بکر صدیق رضی اللہ عنہ حضرت عائشہ فرمالن دبن پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمو پنے سیار بابس دبن سا ابو بکر یہ شے دون بہت مسئلہ چپزین ات مزن واسن کیا چون کام چنی شے دون بہت معاملہ یہ سول جاو تے تو ول جاوان تے چھ تو سول جاوان تے چھ یہ دون بہت پان ونی آسان یہ تکرار یہ نوک جوک یہ چھنا آسان دائمی کی یہ وقتی آسان یہ ہے کہ دون گھنٹن ہے یہ ہے کہ اچس دو ہسس اور نبی صلی اللہ علیہ وسلم فرمو کہ لا یحل لامرئ اکس مسلمان سن خاطر چن حلال لا یحل لمسلم خاطر چن حلال کہ سترائے بیس مسلمان سے تن تریو دو علاوہ کا اور یہ سے دون بچن لڑائی آسان چیز اتی آسان اتی چھن آسان ات گس یور مسلمان زیر دین کوشش کرن اس کرو رب سکون دعا یت سکون یمن دون بچن اس یت سکون کرن یمن دون بچن تے عطا حضرت اللہ جل شانہ جل ذکرہ